ہتھ اچ ݙے چھڈیا ہے، تیری ڳل اچوں سواد بڑا آیا ہے۔ جیڑھا بندہ جاڳدا ہے، اونوں میں انصاف دی دعوت دینا۔ جیڑھا کسے نوں ہک روٹی ݙیندیاں اس ادا نوں ویکھ کے باغ خیرات کر چھڈے، او آپ باغ منگݨ ٹرے ہوسن بھلا۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ جنہاں نوں اجے سمجھ نہیں آئی، او بندے کملے نے، میں انہاں نوں مڑ سمجھا کیویں سکنا؟ جی کتاباں، میں کہاں کتاباں وچ ڳل اینی کوئی ہے، بی بی پاک سیدہ زہرا نے حضور دے وصال توں بعد ابوبکر صدیق نوں فرمایا ہے، حضور دی وراثت جو ہے اس نوں تقسیم کر دیو۔ انہاں فرمایا، تہاݙے بابا جان نے فرمایا کہ ساݙی وراثت کوئی نہیں ہوندی، اے صدقہ ہے، اور ساری پراپرٹی جویں پہلے تقسیم ہوندی ہے حضور دے دور وچ، میں اوویں تقسیم کر کے تہاݙا حصہ تہانوں دیساں، ازواج دا حصہ ازواج نوں دیساں، غریباں دا غریباں نوں دیساں، مسکیناں دا مسکیناں نوں دیساں، مسافراں دا مسافراں نوں دیساں۔ بی بی پاک فرمایا، ٹھیک، ونڈدا رہو۔ ٹھیک ہے ابوبکر، ونڈدا رہو۔ جنہاں اڳلی ڳل کرنی ہے نا، بھئی لو جی، انہاں مڑ ایدا جھیڑا پا لیا تے مقدمے قائم ہو ڳئے۔ اوئے حضور دی آل دی شان نوں سمجھو، اوئے مال پچھے لڑن والے نہیں جے او۔ اینی ساری۔